الجزء الثاني شرحت بالجزء الأول إيش هذا الاوديو راح يكون، وأنا برضو يعني بعد لما أخلص حتشوفه بالمنتدى، هصور أنا أكم هيك صورة من الدفتر عشان تعرف كيف تصميم الدفتر من جوا، وهيك يعني تفهموا قصدي لما كنت أحكي إن كتابة من الدفتر، كتابة من الدفتر أو عبارة من الدفتر مكتوبة على الدفتر. اللطف هي لغة يمكن أن يسمعها الأصم وأن يراها الأعمى. اقتباس: There are two ways of spreading light. To be the candle or the mirror that reflects it. Edith Wharton. اقتباس: Dwell on the beauty of life. Watch the stars and see yourself running with them. Marcus Aurelius. كتاب على الدفتر: Don't forget to live. Make every step count. اقتباس: Rivers know this. There is no hurry. We shall get there someday. A.M. Milne. كتابة على الدفتر: بينما أنت تلهو أحدهم يصنع مجدا. اقتباس: Your heart is the size of an ocean. Go find yourself in its hidden depths. رومي. كتاب على الدفتر: مكرر ما رح أحكيها في الجزء الأول. اقتباس: Knowing others is wisdom. Knowing yourself is enlightenment. Lao Tzu. اقتباس: Know what sparks the light in you so that you in your own way can illuminate the world. Oprah Winfrey. كتابة على الدفتر: يوما ما ستدرك أن أقصى ما مرت به كان خيرا عظيما أنقذك ليجعلك أقوى مما كنت عليه. اقتباس: Seeds not doubting their potential rise and become forests. Machona Diliwayo. كتاب على الدفتر: أبقي عينيك مفتوحتين دائما وراقب، لأن كل ما تراه حولك يمكن أن يلهمك. اقتباس: The oak fought the wind and was broken. The willow bent when it must and survived. روبرت جوردن. كتاب على الدفتر: سيجيء يوم ويهزم الفرح كل الحزن. اقتباس: Our sorrows and wounds are healed only when we touch them with compassion. بودا. كتاب على الدفتر لطيفة انه I love you darling with love. إنه كاتبين هذه يعني زي اللي بده إذا بدكم تكتبوا رسالة للحبيب. اقتباس: All is connected. No one thing can change by itself. بول هوكن.
كتاب على الدفتر لا يمكنك تغيير سير القطار، لكن يمكنك النزول منه والركوب في قطار آخر. اقتباس: Life is a full circle, widening until it joins the circle motions of the infinite. Anais Nin. كتابة على الدفتر: لا تكرر العام نفسه 75 مرة وتعتبرها حياة. Work hard, dream big, never give up. إذا لم تنجح هذه الخطة غير الخطة، ولكن أبدا لا تغير الهدف. اقتباس: Music is a moral law. It gives soul to the universe, wings to the mind, flight to the imagination, and charm and gaiety to life and to everything. Plato. كتاب على الدفتر. Save the date. يكونها يعني زي تذكير، زي to do the list أو كتابة ذكرى معينة. اقتباس: Be as a bird perched on a frail branch that she feels bending beneath her. Still, she sings away all the same, knowing she has wings. Victor Hugo. اقتباس: I can't change the direction of the wind, but I can adjust my sails to always reach my destination. Jamie Dean. كتاب على الدفتر: تجنبك للفشل يعني أنك تتجنب التقدم. أبدا لا تتخلى عن حلمك فقط لأنه يتطلب وقتا طويلا لتحقيقه، فالوقت سيمضي على أي حال. All you need is love. Smile every day. هون وعلى صفحة هيك طريفة هيك عليها مرسوم كاميرات و say cheese. بالإنجليزي بيحكوا مبتسم say cheese. لما تحكوا تشيز غصبا عنكم بتبتسموا. إما أن تقوم بما تحب أو لا تقوم به على الإطلاق. اقتباس: Look at everything as though you are seeing it either for the first or last time. Then your time on earth will be filled with glory. Betty Smith. كتابة على الدفتر: العبقرية هي 1% إلهام و 99% جهد وعرق. سوف تنجح لأن معظم الناس كسالى. إن ما تسعى إليه يسعى إليك. اقتباس: Life is full of challenges, but I always have the 3 PS: passion, patience, and persistence. And the fourth one is pizza. Butch Hartman. كتابة على الدفتر: قد تكون الراحة مكان جميل. اقتباس: Music is the great uniter, an incredible force, something that people who differ on everything and anything else can have in common. Sarah Dessen. كتابة على الدفتر: هيك funny, sweet, kind, lovely, cool, beautiful, wonderful. هيك صفات حتى تذكركم إنه how beautiful you are. اقتباس: I raise up my voice, not so that I can shout, but so that those without a voice can be heard.
We cannot all succeed when half of us are held back. Malala Yousafzai. اسمها هاي معروفة. مقولة على الدفتر: Champions keep playing until they get it right. اقتباس: Be both soft and wild, just like the moon, or the storm, or the sea. Victoria Erickson. كتابة هيك صغيرة على الدفتر: Love Box. أنا كتير بحب الكتب مثلي. اقتباس: Look at a tree, a flower, a plant. Let your awareness rest upon it. How still they are. How deeply rooted in being. Allow nature to teach you stillness. Eckhart Tolle. الكتاب على الدفتر: إذا أردت أن تعيش حياة سعيدة فاربطها بهدف وليس بأشخاص أو أشياء. اقتباس: You do not just wake up and become the butterfly. Growth is a process. Rupi Kaur. كتاب على الدفتر: إن الله يعطي أصعب المعارك لأقوى جنوده. تسكين الألم لمدة لا يعني زواله، بل على العكس، إنه يزيد الأمر سوءا عندما ستشعر به في النهاية. صحيح فعلا. اقتباس: It is the dim haze of mystery that adds enchantment to pursuit. Anton de Rivarol. كتاب على الدفتر: To be together forever with you. في كتاب على الدفتر، بس أظن إنهم غلطانين. تخيلتك هي بمثابة العرض المسبق للأحداث العظيمة التي ستحدث في حياتك. غلطانين غلطة إملائية. ممكن أصابرها وتحكولي إنه تثقوا اللغز معي. سينقذني الله كما يفعل بكل مرة. أنا أثق. اقتباس: Invisible threads are the strongest ties. Friedrich Nietzsche. Courage doesn't always roar. Sometimes courage is the little voice at the end of the day that says I'll try again tomorrow. Mary Ann Rademacher. في أسماء عجيبة مش عجيبة. أسماء ما بعرف شو أحفظها. اقتباس: Learn from flowers. Always angle towards the sun. Maureen Tyus Connolly. Raise your words, not your voice. It is rain that grows flowers, not thunder. Rumi. كتاب على الدفتر: استمرارك في الغضب هو كمن يمتلع السم ثم يتوقع أن يموت شخص آخر. اقتباس: Love has nothing to do with what you are expecting to get. Only with what you are expecting to give, which is everything. Catherine Hepburn. كتاب على الدفتر: I just wanna be with you. For you, you and me, I love you. Don't forget to smile. لا أحتاج إلى منبه. شغفي يوقظني كل يوم. Together forever we two. اقتباس: Something with inner beauty will live forever.
like the scent of a rose. Alex Flynn. عندما تتغير الحياة وتصبح أصعب تغير أنت وكن أقوى. اقتباس: We are like islands in the sea, separate on the surface but connected on the deep. William James. If the ocean can calm itself, so can you. We are both salt water mixed with air. Nayera Wahid. Clouds come floating into my life, no longer to carry rain or usher storm, but to add color to my sunset sky. Rabindranath Tagore. تابع على الدفتر. لا تكن منغلقا أرجوك. كن مشعا. ثلاثة كحبات المطر. صدقني أو جرب أولا ثم صدقني أن الأرض سوف تحتفي بك وتحتويك بهدوء. اقتباس: Feelings are much like waves. We can't stop them from coming, but we can choose which one to surf. جوناثان مارتسون. Courage is what it takes to stand up and speak. Courage is also what it takes to sit down and listen. Winston Churchill. If we had no winter, the spring would not be so pleasant. If we did not sometimes taste of adversity, prosperity would not be so welcome. And Bradstreet. Give space to life. Give time to sprout your potential. The potential to awaken the beauty in you. Awaken the beauty of your heart. The beauty of your spirit. There are infinite possibilities. Emmett Ray. كتاب على الدفتر. ليس الريح ذنب إن كانوا هم ورق. اقتباس: Nature is not a place to visit. It is home. Gary Sider. Our treasure lies in the beehive of our knowledge. We are perpetually on the way. Thither, being by nature winged insects and honey gatherers of the mind, nature. كتابة على الدفتر. هاي أبيات شعرية، بيتين شعريين. اسق الفؤاد محبة وسلامة، وارسم على وجه الغريب وآمة، واصنع جميلا في الحياة، فإنما باللطف نبلغ في القلوب مقامة. اقتباس: Forget not that the earth delights to feel your bare feet on the winds long to play with your hair. خليل جبران. كتاب على الدفتر. ثق بالله سيزهر الأمل من قلب اليأس. اقتباس: Youth is happy because it has the capacity to see beauty. Anyone who keeps the ability to see beauty never grows old. Franz Kafka. كتاب على الدفتر. كنت على وشك الاستسلام، ولكن بدا لي أن هنالك حياة جميلة حرة تنتظرني في مكان ما. البريق الذي يملأ عينيك إنه بريق الحياة، لأنك حي، لأنك موجود، ولأنك ثمين جدا. اقتباس: Only from the heart can you touch the sky. رومي. كتاب على الدفتر. لا شيء يمر بعبث، حتى تعثراتك الصغيرة كانت لأجل أن تعرف شيئا ما، لأجل أن تعي، لأجل أن
تتسع أفقك وتضيف توقعاتك. اقتباس: If you think you are too small to have an impact, try to going to bed with a mosquito. Anita Roddick. كتابة على الدفتر: خذ أحلامك على محمل الجد. اقتباس: If there is a book that you want to read, but it hasn't been written yet, then you must write it. Toni Morrison. كتابة على الدفتر: Pack your bags and let's go. لا تعتذر أبداً عن تميزك عمن حولك. إن من يريدون حقاً أن يكونوا في حياتك سيرتفعون ليلتقوا بك. لا تتخلى أبداً عن الأمور التي تجعلك تبتسم. اقتباس: ما ضرك لو أطفأ هذا العالم كله أضواءه في وجهك ما دام النور في قلبك متوهجاً. جلال الدين الرومي. لما كتبت الاقتباسات ما كنت قارئ اللي كاتبيده بالدفتر من زمان، لاني ما قرأته، لانه كتبت الاقتباسات، كملت كتابة الاقتباسات امبارح واول امبارح، فهذا ذكرته بالجزء الاول، بس هم مش كاتبين، يعني بس كاتبين هيك الاقوال على الدفتر ومش كاتبين لمين. هلأ كتابة على الدفتر: السعادة هي الطريق. All you need is love and more coffee. برضو هيكرروها بالمعادب بالجزء الأول. ربك برضو كتابة على الدفتر: رب كلمة تأتي على هيئة منبه. اقتباس: هكذا أود أن أموت في العشق الذي أكنه لك. كقطع سحب تذوب في ضوء الشمس. جلال الدين الرومي. مفتاح الخلود أن تعيش حياة تستحق التذكر. اقتباس مترجم لمؤلف غير معروف. الإنسان عبد لما تعود عليه وعدو لما جاهله. مصطفى المحمود. هذه الاقتباسات اللي هلأ عم بحكيها برضو أنا إن شاء الله برضو بدي أحط لكم، كان بالمنتدى أو بتعليق مثبت ما بعرف، أخذت بعض الاقتباسات برضو من مواقع، فممكن أحط لكم الروابط تبعتها. برضو اقتباس: ليس بالخبز وحده يحيى الإنسان. دوستوفسكي. قد تكون المصابيح مختلفة ولكن النور هو نفسه. الرومي. دع ابتسامتك تغير العالم، لا تدع العالم يغير ابتسامتك. هذا برضو اقتباس، ما كانوا حاطين الاسم، مش كاتب الاسم، فمش مكتوب الاسم أو أنا نسيت أكتبه. الجمال الخارجي هو الجمال الداخلي المرئي، وهو يتجلى في النور الذي يضيء من أعيننا. العيون هي مرآة الروح وتعكس أي شيء مخفي، ومثل المرآة فإنها تعكس أيضا الشخص الذي ينظر إليها. باولو كويلو. أنا روح حرة، يمكنك أن تحلق معي أو أن تتعجب بي من مكانك على الأرض، ولكن لا تحاول حجزي في القفص أبدا. برضو أنا هون مش كاتب لمين الاقتباس، يا ناسية يا إنه من الموقع مش كاتبينه، شكله أنا ناسي، لأنه برضو هلا اللي حاحكيه كنت مستعجلة شكله. اقتباس برضو: إن الناس شبه النوافذ الزجاجية الملونة، يتلألؤون ويشرقون تحت أشعة الشمس، ولكن عندما يأتي الظلام يكشف جمالهم الحقيقي فقط إن كان هناك نور في الداخل. هلا كتابة على الدفتر:
never stop smiling. أرجع للاقتباس. علينا أن نحب أنفسنا أولاً بكل إيجابياتنا وعيوبنا. إن لم نحب أنفسنا فكيف لنا أن نحب الآخرين؟ جون لينون. الطرق الوحيدة التي تستحق أن نسلكها هي تلك التي تؤدي إلى أعماقنا. غيوم ميسو. وعندما يتحدث الإنسان من قلبه في لحظة الاعتراف سيقول شعرا. راي برادبري. إذا صادف الشخص نفسه الحقيقية فإنه يكون لديه جنته التي يمكنه أن يسكنها بكرامة طوال أيام حياته. جيمس ميشنر. وهيك خلصنا الاقتباسات. طبعا الاقتباسات يعني كاتبين حتى وين الرسمات. هلا لما احط الرسمات كاتبين على اخر الصفحة جميع الحقوق محفوظة لدى بيمبي سيحمر. فطبعا يعني هذا حقهم انه يكون الرسمات لانه من تصميمهم هم. فبرضو يعني انا لما تذكير كمان مرة انا لما بحكي كتابة على الدفتر هم كاتبينها وانا رح اصور لكم ان شاء الله بلكي بكرة لانه بالنهار لانه هلا بالليل عندي هيك كم صفحة من الدفتر كيف مصممينها بطريقة جميلة جداً.